بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، اڄ اساں تہاکوں ݙکھینے ہیں کہ درخت دے لڑے کپݨ دا کیا طریقہ کار ہے۔ ڄٹاں دے کم پٹھے وی ہوندن سئیں۔ اڄ تہاکوں ݙکھینے ہیں لڑا کیویں کپیندا پئے۔ اے لڑا کپیندا پیا۔ نہ کپ، ڈھہہ پوسے۔ توں کم کر، میں ایویں کپیندا رہنا۔ تیکوں پتہ ہے کیویں کپیندے؟ چلو، چلو۔ وݙا ککراں دا وپاری ہے۔ چلو، چلو، بہت۔ پیر کپ چھوڑ لے۔ پیر نہ، لڑا کپیندا کھڑا۔ اللہ دے کپ، اللہ دے کپ۔ میں اتے ٻہہ تے کپیساں۔ اے لڑے تے ٻہہ تے ایویں تاں کپیسی۔ ٻیا کیویں کپیندے؟ جا جو کائنی۔ کھڑی ہو تے اتلے ڈھہہ پوسے۔ او دھیان کر، دھیان کر۔ ہاں؟ ایویں کپیندے؟ ہاں، ٻیا۔ ایویں نہ کپیندے۔ ݙیکھ تاں۔ اب دکھا دے سہی۔ اوئے، کیویں کپیندا کھڑیں؟ اے کیویں کپیندا کھڑیں؟ بھائی، توں اپݨا کم کر، ایویں کپیندے، ٻیا کیویں کپیندے؟ اوئے لایا اوئے، غریب بندہ ہی، کہیں لت ٻانہہ ٹٹ پوسی۔ او چاچا، او چاچا، اوئے۔ چلو سے آ۔ او چاچا، دھیان کری، ٹالیا توں رلا نہ پیا۔ جی پیر رکھی کر۔ جی ٹال تلے آسی، ٹھا دے۔ توں لڑے کون؟ ہاں۔ او بھڄو، بھڄو، بھڄو۔ او بھڄو رے۔ او بھڄو۔ او بھڄو۔ او کڈو۔ بھڄو، بھڄو، بھڄو۔ او کڈو، کڈو۔ میری ہڈی ٹوٹ ڳئی۔ ہڈی ٹوٹ ڳئی۔ تیکوں تاں آکھیا میں، تیکوں تاں آکھیا میں۔ چٹی ݙاڑھی تھئی پئی، دھپ تے کدی رکھی۔ اوئے۔ او برباد تھی ویا۔ آ کے میں تل لایا ہے۔ چٹی ݙاڑھی کدی دھپ تے کدی ودی۔ یار، میکوں پتہ کائنا ہئی بھئی ڈھہہ پوسی۔ ڈھہہ پوسی، توں چار دے کبے ݙاݙے دی نہ ہونی پولی۔ اوئے یار۔ وایا گھٹ، اے دھک لڳ پئے۔ تیکوں آکھیا مانگے۔ او جھلے دا ہا۔ سر ٹھیک ہے۔ اے بچ ڳئے، بچ ڳئے۔ اے ٹویا مارا کھڑے۔ اے بس ذریعے کتھاں لڳے تے اے اتھاں ہاں تے آ پئے، دھی کون؟ ہاں۔ اے تاں ہاں دے اتے دھک لڳ ڳئے۔ سئیں، ساݙے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، بیل دے نشان کوں ضرور دبیسو، ساݙی مزید ویڈیو ݙیکھݨ کیتے ساݙے چینل کوں ضرور ݙیکھسو۔